السلام عليكم، مرحبا بكم من جديد. الوغ لا درا لا دات الصوت في لي فيديو في ثلاثه لي فيديو الاخرين، خصوصا 6 7 8، فانا دونك سحبتهم وغادي نعاودهم من الاول. دونك باش نصلحوا شويه من جهه الصوت، نتمنوا ان الصوت يكون شويه احسن من لي فيديو اللي دازو بيان. هو غادي نحاول ما امكن في هاد لي فيديو هادو، دونك غنحاول في لي فيديو اللي جايين غنحاول نخدم اونيك مبدرجه، يعني نهضروا اونيك مبدرجه مادام الهدف ديالنا هو ان لي ستاجيير ولي ستوديو اللي كيبريبارو لي بروجي فورماسيون ديالهم يفهموا لو كونسيبت ويستوعبوا لو كونسيبت، وتكون عندهم القدره انهم يقادوا ان بروجي فورماسيون ديالهم. دونك نبسطوا الامور ونهضروا بدرجه باش ان شاء الله دونك لي زوبجيكتيف ديالنا يتحققوا دونك بكل بساطه. الوغ فلافي، غنحاول ما امكن نسرعوا شويه، ناكسيليرو شويه لي فيديو، نحاول ما كان نشوف واحد المجموعه ديال لي فونكسيوناليتي في شاك فيديو ان شاء الله. دونك انا في الفيديو ديال اليوم نحاول ما امكن ناشوف كاريمون لا بارتي ديال كونسيرنون لي فيليا، بمعنى نكمل الديزاين، نكمل الانترفاس ديال هذا دونك ديال لي فيليا كله، سيدير لابليكيو لي كلاس بوتستراب بور لي زيليمون كلهم ديال هذا ديال نوتر انترفاس، نزيدو لي ليان بور لاجو دي نوفيل فيليير، نزيدو la colonne des actions pour modifier pour supprimer une filière، et après donc ندوزو الكود نقادو الكود ديال لا ريشيرش ديال لا فيليير بلو نو، دونك بلو نو او بار نيفو ديال لي فيليير، نديرو الكود ديال لاجو دي نوفيل فيليير ديال لا موديفيكاسيون ديال سوبريسيون بيان. alors donc là bien. alors notre application وقفنا هنا، دونك هذه هو الابليكاسيون فين يبدا، اللي وريتكم سي الابليكاسيون فين اللي غادي خصنا نقادو اون فوا كملنا الابليكاسيون هي هادي. الوغ نوتر ابليكاسيون هنا اللي حنا خدامين عليها هي هادي، دونك وصلنا جو بونس هنا، قدينا لا زون دو تيكست، قدينا نوتر زون دو تيكست هادي، مازال ما قديناش هاد دونك لا كلاس ديال لا ليست ديال لي نيفو، اي بوي البوطون، نضيفو لي ليان، نضيفو لا كولون ديال لي زاكسيون، et puis nous avons le code de la recherche, de l'ajout, de la modification, de la suppression. Bien. Avant ça, donc, on va même dire que le parcours rapide à la chilidaz, même le code, les vidéos de l'ouline, donc je fais le code, je vais faire les vidéos. كتشف بان الكود كاين دي بارتي اللي الكود ما كانش فيهم باين مزيان. الو نحاول ما يمكن غابيدمون هنا نشوف معكم دونك انا بيرسو ديال لو كود ديال داكشي اللي داز من ناحيه دو كوتي كود اكزاكتومون. الو هنا او نيفو ديال لا باز دو دوني لو سكريبت ديال لا باز دو دوني ديالنا، دونك دروب داتا بيز سوبريسيون بور سوبريمي، لان شاك فوا تنكوبي وتنعاود نيكزيكوتي لو سكريبت، داكشي علاش تنسبقو لها كوموند دروب، لان كلما موديفينا شي حاجه لاحظتوا وقت ما غيرنا شي حاجه في لا باز دو دوني تنغي اكزيكوتيو لو سكريبت كله من جديد. بيان لا اون سوبريم لا باز دو دوني، لا سي بور كريي لا باز دو دوني، سي فوا سي نيكزيست با بيان سور، ميم سي انا دونك سي ان تيست لي وزيد، مي سي با غاف. هنا لوتيليزاسيون دو باز دو دوني اوفرير، اي لا سي لا كرياسيون دو لا تابل ستاجيير افيك ان ايدي ان نو برينون سيفيليتي فوتو اكسيتيرا، لا سي لا كرياسيون دو تابل باردون لا سي لا كرياسيون دو لا تابل ستاجيير، et là c'est la création de la table filière. Alors on a la table utilisateur, donc ID, login, email, role, donc état, password, etc. Donc le rôle admin ou visiteur, ou l'état derrière deux valeurs, soit 1 pour être activé ou 0 pour désactiver. Donc un compte qui est créé pour la première fois par défaut est désactivé, mais ben l'administrateur qui est connecté à l'application le compte de Yellow, c'est-à-dire l'administrateur qui est activé le compte de l'utilisateur nouvellement créé. Là, c'est l'ajout de la contrainte d'intégrité référentielle à la table des stagiaires pour dire qu'un stagiaire, une filière peut regrouper plusieurs stagiaires et un stagiaire peut s'inscrire dans une seule filière. Là, on a ajouté quelques exemples, quelques enregistrements au niveau de la table filière. Donc, le nom et le niveau, puisque l'idée, c'est une information automatique. Donc, on a maintenant, c'est automatique. Donc, c'est la majorité à la fois. Là, c'est l'ajout de trois utilisateurs. Donc, trois utilisateurs. Alors, les utilisateurs, donc, le nom, donc, l'email, donc, le login, donc, là. On a 101, ça veut dire activé. Donc, c'est l'état. Le premier compte, il est activé. Le deuxième compte, il est désactivé. Le troisième compte, il est activé. Donc, le compte user 1, il est désactivé par défaut. Le mot de passe c'est 1, 2, 3, mais il est crypté, donc dans le cryptage, en utilisant une fonction SQL de cryptage MD5. Marofa, les quatre cryptés le mot de passe, ben, je mets prêche, et ben, au niveau de la base de données, 1, 2, 3, avec une chaîne cryptée.
انا سي لاجو دو كيلكو ستاجيير دونك درت انا كوبي كولي دونك واحد 4 6 لي ستاجيير او الياتوارمون عشوائيين دونك في لي فيليير 1 2 3 دونك درت ليهم ناس لو بروميي اللي تنسكري في لا فيليير 1 لو دوزيام في لا فيليير 2 تروزيام في لا فيليير 3 ومن بعد كنديرو كوبي كولي دونك pour avoir plusieurs enregistrements. C'est du copier-coller. Bien, pour exécuter le script, que Maurice confie donc on a aucun dire autant sélectionner le script cam. Oui, sélectionner tout le script. Donc, tout le script, copier, tandiro, coller, oh, pardon, copier, sélectionner tout. Oui, copier, ou quand même chez une console là, pour notre serveur, là, la console MySQL. تنفتح لك كونسول ماي اس كيو ال ما عنديش المود باس بالنسبه للناس اللي عندهم مود باس غادي يسيزيو المود باس ديالهم انا ما عنديش المود باس في السيرفر دونك جاكسيد لو سيرفر سو مود باس لا دونك تنكولي تنكليكي تندير ان كليك دوا بلا سوري وتنديرو كولي لو سكريبت اللي جبنا قبيله تنديرو ليه كولي هذا سيتي سيتي فاسون ديكزيكوتي لو سكريبت لا هنا من بعد كتفيريفيو بيان سور لي ريزولتا ديال السكريبت ديالكم كل حاجه تفيريفيو واش فيها اوكي انا بوغ دروب سي اوكي بوغ كريي داتابيس سي اوكي هنا تتفيريفيو هنا تكتب لكم اوكي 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 دونك فيريفيو دونك ليكون عندكم دي زيرور الوغ سي فوالا دونك انسيرت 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 هنا سي لا طابل سي لا طابل فيليير لي زونجستمون اللي دخلنا لا سي لا طابل دي ستاجيير دونك عندي 18 ستاجيير لا سي دونك لي زوتيليزاتور لاحظوا المود باس اللي قلنا اي لي كريبتي وي دونك 1 2 3 مي الا اي تي كريبتي دو فاصون هنا دونك فوالا دونك اللوجين دونك عاود غير ليتيليزاسيون هنا بيه بون هذا بالنسبه لو سكريبت ديال لا باز دو دوني الوغ بالنسبه لي باج رابيدمون صايبنا اون باج بور لو مينو صايبنا اون باج ديال لو مينو اللي غادي يبدا يبان اشاك في لي باج ديالنا كلهم غيبدا غيعط ان مينو دو نافيغاسيون صايبنا بالكلاس كلاس سي تان مينو اللي كيتكون من دو دو مينو اون رياليتي 3 مينو باردون لي ستاجيير لي فيليير لي زوتيزاتور لي ستاجيير باش نمشي لا باج دي ستاجيير و لي فيليير باش نمشي لا باج دي فيليير دون نورمالمون هنا سي لا باج دي ستاجيير سي با اندكس الوغ هنا سي ستاجيير stagiaire.php هنا لي فيليير سي لي فيليير لي زوتيزاتور بوغ اسكي دي زوتيزاتور هنا هذا هو المنيو ديالنا الوغ باش المنيو يبان فورما بوستراب يعني باش المنيو يبان بهذه الطريقه هذه دونك راه شفنا دونك لي كلاس اللي كنستعملو الوغ تنديكلاري واحد لابا واحد لا ديف دونك نو سي با اون ديف مي على شكل ستان بلوك ناف وكنعطيو دونك لا كلاس بوستراب ناف بار ناف بار انفيرس الى بغينا افيك ان اريير بلون نوار دونك كوم سا دونك هو هذا avec un arrière-plan bah je fais la canne noir donc mais il a brûlé avec un arrière-plan gris donc c'est dit le default enregistré là on actualise internet un arrière-plan gris bah je fais la canne mais donc vous pouvez donc choisir la couleur du brûlé ممكن تدخلوا ممكن بإمكانكم تغيروا تفتحوا لو فيشي سي اس اس بوتستراب اللي نتوما خدامين به ممكن تقلبوا على لا بار دونك تقلبوا على لا كلاس ناف بار وتقلبوا على تموديفي ولا الباك كولور ديالها دونك تعطيوها لا كولور اللي بغيتو بيان سور بيان انا سي ناف بار فيكس التوب باش نفيكسي لا بار دو نافيغاسيون ديالي سور سور لو بورد ليكرون sur le bord supérieur de l'écran. Là, c'est la classe fluide, donc j'ai appliqué la classe fluide à ce div là. Pourquoi? Pour avoir un menu fluide, pour avoir un menu la largeur d'IALO 4 sera. En fait, je dis 4 sera, mais je dirais uniquement 4 sera, mais la largeur d'IALO, la largeur d'IALO donc inverse, donc il devra défaut inverse, mais c'est le chaîne. Donc à chaque fois, il faut enregistrer avant d'actualiser. Alors le menu qui est où les verticales, il y a la page d'IANA, le menu à un moment donné, il y a لان المنيو ديالنا غيولي فيرتيكال بحال هكا دونك هادي سكون ابيلا منيو فلويد كيولي لو منيو كيتادابت مع لا لارجور دو لاباج سي لو منيو فلويد دونك لو منيو بي سادابت اوتوماتيكمون لارجور ديال لاباج هنا سي لو تيتر ديال المنيو دونك لا بار دو منيو ديالنا درنا ليه ان تيتر سور لا سور لو بور غوش هذا اللي كيبان هنا هذا اللي كيبان هنا ممكن ديرو اون ايماج ممكن ديرو اون ايكون ممكن غير اون جينيرال كنديرو اللوغو هنا ديال لونتربريز اي كان انسيري اللوغو هنايا بكافي كان نو ولا غير لوغو بوحدو اكسيتيرا بيان سور تيولي تا هو استني بيغ تكست ملي كنكليكو عليه كنرجعو اون جينيرال كنرجعو لاباج اندكس ملي كنكليكو على هاد لوليا اون جينيرال كنمشيو لاباج اكيي ولا لاباج اندكس هذا هو لو تيتر ديالها وتقدروا ديروا هنا اون ايماج افيك لا باليز اي ام جي تانسيريو اون ايماج ديال اللوغو لا سي لا ليست ديال لي زيليمون دو منو ديالنا كندير اون ليست افيك لا كلاس ناف ناف بار ناف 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 بار ناف سي لا كلاس بوتستراب كي بيرمي دو كريي ان منو بهذا الشكل اللي كتشوفوا هنا سا سي بور لو منو
bien. Alors, pour la page d'Yelna, la page باش بدينا avec une page filière. D'abord, créna puisque pour dire que au niveau de l'organisation du projet, créna un dossier, درنا fait les pages كلهم. Mais باش le serveur web d'Yelna, donc le serveur d'application d'Yelna, une fois m'lirai recharger l'application d'Yelna, خاص automatiquement la page d'accueil تكون sur la racine de l'application. Alors, donner une page index, sur la racine, il y a la barre de dossier page. À la page index, pour l'instant, on a fait à Wallo. Je donne fait uniquement le lien de redirection. Le lien, les redirigeants, on a redirigé vers la table filière. Mais maintenant, pardon, la page filière. Il y en a à chaque lancement de l'application. Le serveur d'application recharge la page index en mémoire. La page index, il va nous rediriger avec la ligne à dire à redirigeant vers la page filière. Mais maintenant, on lance ça au lieu. Donc, à dire, lancer automatiquement la page filière. On se redirige vers la page filière, les canaux de ces pages. C'est la commande qui permet de rediriger, de changer de direction, là, de rediriger vers une autre page, donc, l'application, là, ce point de vue. Mais c'est pas plus puisque nous sommes sur une seule ligne. Ça, c'est la page index. Les canaux redirigés vers la page filière. Alors, la page filière, il y a la page Bachemdina, donc, on est en revient. Avant ça, je fais le fichier de connexion à la page de données, à la base de données. Un fichier qui va nous permettre de se connecter à la base de données. Donc, c'est un fichier, c'est une chose à apprendre par cœur. C'est apprendre par cœur la commande de se connecter à la base de données, c'est apprendre par cœur. Donc, là, il n'y a rien à dire. On crée un objet PDO rapidement. On crée un objet PDO. On utilise la classe PDO. On crée un objet PDO, New PDO, c'est l'objet qui va nous permettre de se connecter à une multitude de bases de données. Il suffit de changer le provider. Cet objet PDO, c'est un objet Z, un petit animal PHP 5, Z, la classe PDO, qui nous permet de se connecter à une multitude de bases de données. C'est-à-dire à la place de MySQL Connect, MySQL Select DB, les Cantrable, les Cantrable, de connecter au Fakat le serveur MySQL. Avec cet objet-là, PDO, on peut se connecter à n'importe quel type de base de données. Il suffit que nous changions le signe du provider ou le nom de l'instance des serveurs que nous allons connecter. Ou le reste qui est prévalable. Ça veut dire le reste de l'application qui est prévalable. Avant là, avant quand le PHP, les pages colonnes du PHP, les requêtes colonnes qui sont au niveau du PHP, quand nous avons tous les paramètres à le serveur bien déterminé. يعني الا كنا خدمنا بمايسكيل في لي فيرسيون اللي دازو قبل من بي اتش بي 5 ملي كنقدو لي فيشي بي اتش بي ديالنا ادابتي لمايسكيل سي اون شونج دو باز يعني ملي بدلنا لو سيرفور دو باز دوني ديالنا الا تحولنا من مايسكيل ان اوتر سيرفور دو باز دوني خاص لو كود ديال بي اتش بي كامل اللي في لا بارتي اس كيو ال ديالو لا بارتي اس كيو ال ديال لو كود بي اتش بي ديال الابليكاسيون كلها خاصها تغير. هنا كان مشكل، كان خلق مشكل في لا بروغراماسيون في لاكسي لي باز دوني. Alors, là, à partir du PHP 5, à de la classe AD, elle jette le mouchkil adab si fanny aïe. Bimanano, une fois, le serveur de la base de données, t'houle mon MySQL vers un autre serveur de base de données, quelqu'un qui écrit le seul fichier le retrier ou ada. Ou la seule chose le retrier ou fait le fichier, y a le provider. Tout court. Y en a, les serveurs coulomb, les serveurs de base de données coulomb qui atteignent les mêmes paramètres. Ça veut dire le nom du serveur, le nom de la base de données, le nom d'utilisateur et le mot de passe. Il y a d'autres paramètres, il y a des options, mais c'est facultatif. Donc, des options, parfois, tu as besoin de spécifier, par exemple, time out, ça veut dire, شحال ديال الوقت الى ما تكونكتاش, الى ما تحلاش الكونيكسيون, شحال غيبقى هاد الفيشي en cours, في الميموار, etc., etc. Donc, avant d'arrêter, avant de retourner un message d'erreur, etc., il y a des options, mais sont facultatives. Les assassins, au moins deux, en quelque sorte. Les assassins, au moins, le nom, d'abord, le provider, le nom du serveur, ou le nom de la base de données. Le mot de passe, c'est facultatif de l'administrateur, qui est l'administrateur parfois, quand on a un serveur qui est géré ou l'accès par décision, système d'exploitation, etc. Mais en tout cas, c'est apprendre par cœur. C'est une ligne qui va nous permettre de se connecter à notre base de données. Ouais, c'est apprendre par cœur. C'est la gestion des exceptions, tout simplement. Donc, on a 3 et 4, ça veut dire on gère des exceptions. En cas d'erreur, la connexion, tu as le message d'erreur spécifique. Bien. Et après donc, on a bdina la page ديالنا ديال les filières. Alors la page ديال les filières, كما تلاحظوا بانه les pages ديالنا كلهم ديال اغلب les pages ديالنا كيتكونوا من deux blocs. Un bloc pour la recherche et un bloc pour le contenu. Un bloc de recherche et un bloc de contenu. Les blocs, c'est amené fiom les div. C'est amené des div avec des classes bootstrap.
les classes Bootstrap qui permettent de créer ce qu'on appelle les panels. La CSS Bootstrap qui est simulé les panels. Alors il y a une façon de les créer sur le Bootstrap. Donc on a une méthode pour créer, on a des classes spécifiques pour créer. C'est un ensemble de divs. C'est un ensemble de divs de cette façon-là. On peut créer une div déjà là derna, je pense les deux derna une page blanche. Une page blanche les fait donc une page blanche les fait aller du div les du div hadou khawiyin les du div hadou donc la div ديال la recherche هي لاحظوا البانيل كيفاش كيتقاد كندير une div avec une classe panel وكتختاروا هنا un panel tirer le success pour le vert et هنا كتسبيسيفي لا كولور كاين 6 ديال لي تيب ديال لي بانو. Donc, il y a une primaire zéro, il y a un succès vert, il y a une warning, donc, bleu, non, info, bleu clair, il y a une warning, donc, je pense, jaune, ou il y a une danger, rose, etc. Donc, il y a une default, le gris. T'as très la couleur, il y a le panneau libre et tout. Et là, c'est une marge, donc, c'est-à-dire, il y a de la classe, ça dit, c'est une marge, c'est une classe, lise, n'a, n'a pas le style, mais je mets juste le panneau, là, ce sera ma la marge top. Je suis le panneau. Après, on a une div pour le titre avec la classe panel heading. On a le titre du panneau, le bande. Après, on a panel body, donc le contenu le contenu ou le corps du panneau. Je vais le rendre dans le panneau. On a le primary, on a success. Donc la même chose. Le panneau de l'autre, donc primary, donc zéro. On a le titre du panneau. Ou on a le contenu du. Donc, à la majorité des pages, je n'ai qu'à ce que c'est le menu. À chaque fois, on fait appel au menu d'Yana, de la méthode ou de la fonction include PHP. On insère le menu d'Yana, les saibnaf, la flantette de la page. C'est la méthode include qui permet d'insérer un fichier PHP sur la page d'Yana. Donc, c'est une classe container, la classe container, l'application d'Yana, la classe container. Qu'est centralisé, en quelque sorte le contenu de notre application au milieu de l'écran. Il y en a, qu'est dire la marge, elle est la marge, elle est même. Le contenu de l'application, il est fausse l'écran. Et en même temps, il s'adapte. Il y a un container, mais je regarde qu'est dire les marges, qu'est dire les marges, mais proportionnellement à l'écran. Bimana c'est fluide, il a brin un goulot. Qu'est gérer ça d'une façon fluide. Il y a H, il a hna s'grna, il a hna s'grna la zoom, il a zoomé à l'application, l'ahdo. Le coup qui est zoom. Et donc il s'adapte à la taille de l'écran. Voilà. Mais quand c'est grand, il s'adapte. Donc il adapte la taille de l'édif d'Yana. Le contenu du site Kamel. Il s'adapte à la taille de l'écran. Il met un grand écran, il s'agit grand, mais quand il brûle l'écran, il s'agit. Donc c'est une meilleure façon de gérer la taille de ou le contenu de l'application d'Yana par rapport à la taille de l'écran. Il y a une autre façon de le faire. On va aller chauffer la. Sur la page login, on va voir comment faire ça. Yani هنا container لاحظوا بان الكونتينر هو اللي كيقاد لا طاي ديال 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 الكونتينو. لاحظوا هنا هاد لا لارجور هادي ما كنتحكموش فيها هنا. هو الا ضبط يعني هو تيدير واحد لا تيدير دي مارج سور لا غوش تيخلي هنا يمارش لا غوش. هو بارسا وجال هو ما كيخدمش لي مارش كيخدم بصون بي لي كولون. مي هو بارسا بلو بريسيزامون في لا باج لوغين. Ma fin de chauffe ma compte donc la gestion des colonnes ou la gestion la gestion d'une guide de la grille avec le site avec le CSS Bootstrap. Allez, chauffe qui va chercher déjà la chimie. Voilà donc dernièrement au niveau de la div ou la dernière une zone de texte avec une liste donne un tableau affiché fait les données. C'est ce qu'on a fait. Fatchigalides. Bien alors ce qu'on va voir aujourd'hui, ouais, on va continuer. Chez les bdina, on va le continuer. Donc on a la page des filières d'Yana. Donc la page des filières donc. Alors, la page et les filières. Alors, insérez-la, donc, le menu d'Yanana. Insérez-la le menu. Bah, la méthode d'insérer, la fonction d'insérer le menu au niveau de l'application d'Yanana. C'est la classe container, les rajmal, le contenu du site d'Yanana Kamel. Alors, je fais deux div. La div, c'est une div avec une couleur verte. Marge top 60 et لاحظوا الى حيدنا هاد لا مارج هادي سيتي مارج سيتي كلاس اللي حنا زدناها ملي غنسجل لاحظوا بيان اش غيوقع لابليكاسيون ان هاد لاحظوا هاد لو بافي هاد لو بانو باردون خضر السقف لو بور يعني طلع يعني هنا لا مارج توب سي كيستيون دو مارج توب لا مارج توب يعني لا مارج اونتر لو بانو اي لو بور سوبيريور دو لابليكاسيون
هنا لا مارج تو بي زيرو. الوغ باش ننزلو باش يبان الوغ هنا تنجيرو بلا انا سي دو بريكولاج سي دو بريكولاج تنديرو هنا اون مارج على المستوى سوبيريور يعني تن مارج توب هنا على اساس ان هاد البانو يبان يخرج من تحت المنيو يبان. الوغ هنا اش درنا كرينا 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 ان ستيل ديالنا حنا درنا في لودوسي سي اس اس واحد لو ستيل سميناه مون ستيل بون بون فوالا درت فيه واحد العدد ديال لي مارج مارج توب 10 دي بيكسل مارج توب 20 مارج 30 40 60 واه باش نسيا شاك فوا مارج 10 بون ممكن ندير مارج 10 نشوف دونك عندكم ميزانكم دونك الا درنا مارج 10 نشوفوا لو كود اش غيعطي بس سينو ندير 20 سينو ندير هذاك سيتا دونك شاك فوا دونك سي دو بريكولاج سي دو بريكولاج يعني كتبي دونك دونك انا غندير باغ اكزومبل مارج 10 جونجيستر سافو دير غادي نقول ليه 10 بيكسل مارج توب بغيت فيها 10 بيكسل وي نزل ولكن صغير شويه دونك يعني خاص دونك مارش سوا سوا سيكوند مثلا نقدر ندير 50 انجستري ونشوف اش بيوقع انا 50 دونك وي جوست لاصق مي دونك يفو ميو نزيد شويه باش يبان ليا لو بانو ديالي دونك نديرو 60 يعني 60 بيكسل في لا مارج توب دونك فوالا ا 60 يعني le menu coule la hauteur du lieu qui est 50 pixels, on a 10 pixels, je vais me séparer le menu. C'est un fichier CSS que nous avons. Bien, alors au niveau du fichier CSS, on a un formulaire, donc le titre de l'OADA, le corps de l'OADA, on a un formulaire avec la classe Bootstrap Form Inline, parce que le formulaire de l'OADA, yani les éléments du formulaire, ils sont alignés sur le mais ils sont alignés sur le après, en général, en Bootstrap, en Bootstrap, il est recommandé de regrouper chaque élément d'entrée, chaque zone de texte, chaque élément select. Il y a les éléments constituant notre formulaire, il est recommandé de les regrouper chacun dans des divs avec une classe FormGroup. L'input box d'Yana. L'input box, les rangs, ils le nom de la filière à rechercher. درنا في وسط واحد لو جروب واحد لاديف سميناها عطيناها لا كلاس فورم جروب ولا لا زون دو تيكست عطيناها لا كلاس فورم كونترول باش تاخذ هاد لا فورم هادي الشكل ديال بوتستراب هاكا ايدم بور لا ليست سيليكت هي نديرو لا ميم شوز بيان سي سكون فوا فيغ بور لا ليست دي نيفو دونك اون فوا دابور ليتيكيت نيفو دونك اون فوا راجوتي اون باليز ليبل pour niveau donc une balise niveau une balise pardon label intégrer fait niveau là de toute façon et puis select on a ajouté une classe d'abord il a reçu un nom name donc name radin dire le niveau tout court et puis on a radin donc une classe bootstrap classe Bootstrap Form Control Form Control taille Form Control Form Control on a un ID on a un ID on a un ID niveau pourquoi باش ajouter au label باش نربطو بين هذه l'étiquette ou bien la zone de texte كنديرو donc l'attribut for ou كنعطيوها l'ID ديال l'élément select l'élément select علاش باش تولي هذه l'étiquette هذه مرتبطه مع هذا mais ça veut dire quoi ça veut dire que ملي كنكليكي على هذا النيفو كيتسليكسيونها ملي كنسليكسيوني النيفو كيتسليكسيونها donc la zone de liste de cette façon là donc j'actualise voilà il est prêt maintenant لاحظوا هنا اللي كنكليكي عليها كيتسليكسيونها كيتسليكسيونها هذا ليليمون اللي قدامها الا باقي البوطون donc le bouton recherché alors le bouton recherché le bouton recherché jardin de lait alors le bouton recherché t'as ouvert une classe mais avant ça je vais changer la forme du lore instable la balise bouton la balise bouton باش ندخلو باش نانتيغريو فيه واحد la balise bouton باش نانتيغريو فيه واحد واحد لو واحد ليكون واحد ليكون bootstrap ديال la recherche واحد ليكون bootstrap ديال la recherche donc bouton
Bon temps, donc type submit, etc. Donc bon temps, type submit. Donc ma caméra touche value, mais plutôt donc adine la recherche la valeur d'elle, adine intégrer fausse la valise. Donc chercher adine intégrer voir, non, tout simplement. Donc regarder la valise. Je viens de dire non, n'attends la classe. Et là, on a la classe BTN. La classe Bootstrap BTN. BTN-success. Et la Brina un bouton vert. Un bouton vert de cette façon-là. Alors, on a une icône. On a une icône. On a une icône. Avant de chercher, on a intégré une icône. On a une icône. On a une icône Bootstrap. Alors, je dirais une icône Bootstrap. On a une balise. Parmi les balises mieux, il y a une spin. C'est une balise, mais qu'à tirer au lot, t'as intégré facilement, mais t'as besoin d'appliquer une classe Bootstrap, un élément, les voies à l'extérieur des balises. Par exemple, bref, t'as appliqué la classe Bootstrap, les rats smhliya, t'as intégré une icône, dial Bootstrap. Les icônes, les y a qu'un flou dossier, qui m'a dit comme flou dossier fond de notre application, flou dossier fond de notre application. On a un dossier fond, un dossier là. Fait une jumelle des icônes format texte, donc ce sont des icônes Glyph icons. Pour les intégrer, donc avec Bootstrap, c'est qu'on a le dossier intégré à l'application et puis qu'on a ajouté la classe instant pour la classe Bootstrap smita Glyph icons. Alors Glyph icon. Et puis quand c'est le glyph c'est la classe, alors on a yani glyph icon c'est la classe générale, mais بعد انا on va choisir l'icône que بغينا. Alors glyph icon tiré بحال انا par exemple on va dire la recherche search genre registre yani ajouter واحد l'icône هنا donc نرجع صرنا باش يبان لنا شي مزيان ajoutina واحد هنا une classe spin avec prenons la classe glyph icon là de spin ben je défaut واحد l'icône sous format de bouton de recherche à la chaque le bouton de la recherche les web oui voilà et la recherche intégrée dans le bouton bien après défaut un lien on a dit l'ajout d'une nouvelle filière rapidement un lien hypertexte sous le bouton juste en bas du bouton là le bouton là on va rajouter un lien hypertexte, donc un lien hypertexte, donc la balise A, donc la balise A, href, normalement, on va marcher sur la page, bon, là, on clique sur la filière, on va marcher sur la page, les mêmes éléments, mais on va voir, sûrement, on va dire, on a des erreurs 404, de l'HTTP, et les mots de fond, mais là, c'est pas grave, mais on va créer vers la suite, nouvelle filière. Nouvelle filière.php. C'est une page de l'air vers la suite. HLF, nouvelle filière. C'est un lien hypertexte. Ou, voilà. On va dire que l'état est là. Avant de le résultat. Le résultat, je pense, c'est un lien deux espaces. Il y a un problème. Ah non, mais tu vois le lien. Le lien vide. Le lien, je viens de dire. On va dire nouvelle filière. Nouvelle filière, donc on a un espace bien au bout du bouton. Là, on a un espace bien au bout du bouton. On a ajouté un espace, on a un espace à la bouton. Alors pour ce faire, on a donc le E commercial, donc le code de l'espace, le NBSP. On peut le rajouter deux fois, le E commercial. Là, on a c'est la puissance de la broadcast, donc c'est noté à 9, même Fado. Je n'ai pas donc les commandes. NBSP, donc on peut donc le point virgule. Alors, il y a deux espaces, nouvelle, une faute d'orthographe, nouvelle filière. Bien, alors, Brennan défaut une icône, une nouvelle filière, une icône à la chèque plus. Donc, je peux copier le glyph icône, spin, ou j'ai là, dire, donc, quand j'ai installé la même chose, je suis allé comme ça. Donc nouvelle filière, donc c'est un lien hypertexte.
الو هنا عوض سوش غادي نديرو بلوس، واحد اللي يكون على شكل زائد، واحد اللي يكون على شكل زائد حدا فيليير. فوالا بلوس هكا فوالا سي لوغ اللي قلنا 404 يعني دونك لا في نوفيل فيليير مازال معنا سي با غراف من بعد نكريو. اون فوا جوتي اونكور هنا واحد لا كولون اكسيون اللي غنديرو فيها واحد بوطون بوغ ايديتي لا فيليير وواحد بوطون بوغ سوبريمي لا فيليير دونك او نيفو ديال الطابلو. الوغ نمشيو للاديف الثانية، هاد الاديف الثانية الاديف اللي تحت هادي اللي فيها الطابلو، هي اللي فيها الطابلو ليست ديال الفيليير هي اللي فيها الطابلو. الوغ الطابلو ديالنا في لون تيت ايد دي فيليير لو نو و نيفو، غادي نزيدو واحد اون كوتر كولون هنا دونك غادي نزيدو اون كولون هنا اللي غنسميوها اكسيون مثلا ولا اوبيراسيون ولا اللي عجبكم اكسيون هنا او نيفو ديال لون تيت ديال الطابلو. ابخي هنايا سكون فوا راجوتي اون با ديال الطابلو هنا اون فوا راجوتي دو تي تي. الوغ تي دي غادي نديرو فيه دونك غادي نكوب دونك دو تي تي غيكونو عندنا وغادي نستعملو هنا لي غلاف ايكون، زعما يعني ما نكتبو والو فقط غادي نستعملو لي زيكون. دونك جو في كوبيي دوك لي سبين اللي درنا قبيله هنا وغادي نديروهم كيلكو بار هنا. الوغ الاولى سي غنستعملو ايديت ليكون ايديت، و التانية جو بونس سي تروش وقيلا تروش كراش ولا كوتش جو مغابيل جو مغابيل بلي دونك نشوفو فوا فوا ايسيي سينو نو دونك سي با سا بون سي با غاف اون بو توجور الي فيغ لو سيت Bootstrap, donc le site W3 Schools. Bah, toutes les icônes parfois qui ça ou le nom d'Yelom, donc le site les horizons donc W3Schools.com. Donc fait les icônes Bootstrap, toucher ou le Naya quelque part Glyph Icons. Il est où Glyph Icons, Glyph Icons, Glyph Icons, surtout à l'idée de la courbe et qu'elle ne s'est rien dit. اوكي هي هادي ا ب اس كتبتها انا بالسي كتبتها بالسي فوالا جونجستر نو جاكتواليز اش وقع هنا وي نو نورمالمون خصني نورمالمون نديرهم في لا ميم خصني نديرهم في لا ميم تي دي يعني باش يجيو في لا ميم كولون فهمت معناها غنحيد هاد تي دي هادي ونحيد يعني خص يكونوا بجوجهم في لا ميم تي دي في نفس تي دي يعني في لا ميم سيلول خص يكونوا بجوج في لا ميم سيلول بجوجهم في لا ميم سيلول اش خاصنا خاصني هنايا خاصني هنايا نسيت سبين الوغ دو سبين هكا ممكن ديرو سباس بيناتهم يعني سبين ديرو واحد السباس هنا بين هادي وهادي غير كوم سا باش ما يجيوش ملاصقين دونك ان بي اس بي ممكن نديرو ان اسباس بيناتهم باش ما يجيوش او نيفو ديال الديزاين او نيفو ديال هذا دونك جاكتواليز فيهم هما هادو فوالا هادي ان سوبريسيون موديفي مي خص يوليو على شكل دي ليان لي بير تكست ملي كليكي على ايديتي نمشي لواحد لاباج غنسميوها ايديتي ايديت فيليير ولا ايديتي لا فيليير وهادي سوبريمي لا فيليير دونك نورمالمون خصها هادي يوليو على شكل دي ليان. الوغ باش نردو على شكل دي ليان دونك لا باليز ا افيك اشرف ايغال افيك اشرف ايغال دونك غادي نسميوها ايديتي فيليير ايديتي فيليير بون بي اش بي ديس سي لو بروميي ليان دونك لين الاول غيكون هكا دونك ندير واحد اونتري هكا ونسد هذا هو لو بروميي ليان. الوغ لو دوزيام ليان بير تكست غادي يكون على شكل دونك تا هو نفس الشيء دونك اشرف غادي يدينا فين غادي يدينا اون باج غنسميوها سوبريمي هاد لي باج كلهم مازال ما عندناش supprimer filière cool on va créer vers la suite filière pour un PHP
ce sont des pages اللي غادي نكري نصايبهم من بعد. فوالا نو سي با سا، غادي نديرو نسدلو ليا هنا. انا كنرجع للسطر بزاف باش يبان لكم الكود. فوالا لو ليان هنا. دونك في اون سول تي دي درنا دو ليان، واحد فيغ ايديتي لا فيليير، واحد فيغ سوبريمي لا فيليير. جونغوجيستر جاكتواليز يسون لا. فوالا الوغ بور ايديتي غيدينا لا باج ايديتي لا فيليير مزال ما كريناهاش، و سوبريمي غيدينا لا باج سوبريمي لا فيليير مزال ما صايبناهاش. اون جينيرال سوبريمي لا فيليير ما خاصش يسوبريمي ديريكتومون قبل ما نتاكدو، قبل ما دائما لا سوبريسيون تفو سوميفيي. La suppression au niveau des bases de données, mais qu'est-ce annulé la suppression, même la modification, mais qu'est-ce pas d'annuler. Donc, hein? Mais la modification, c'est pas grave. Mais la suppression, elle est khatira. Mais qu'est-ce supprimer ou même qu'est-ce pas qu'est-ce que alors, d'ailleurs, la suppression, il faut confirmer. Même si la page supprimée, il vaut mieux dire un test JavaScript. C'est très simple. Même si supprimer, on dit H. Rangoulé à CD, donc on clique, c'est-à-dire quand je clique sur le lien ADA, égal H égale, on dit return, donc la boîte de dialogue dit JavaScript. Return, confirme, on fait la parenthèse, on a le message libre entre les apostrophes. Donc Rangoulé à Matalan, êtes-vous sûr? Êtes-vous sûr de, par exemple, vouloir, pardon, vouloir supprimer la filière. Donc on a trouvé le message là. Il est sûr de vouloir supprimer la filière, tout simplement. Fakat. Le message là, il va sortir avec un bouton OK ou annuler. Il a validé OK, il va la suppression. Et il a validé annuler, il va annuler l'événement. Donc on a l'événement ou un clic, le résultat donc l'événement ou un clic. Donc le générateur, donc le gestionnaire d'événements en clic, Martin va le confirme. Donc ça veut dire si on valide qu'est valide l'événement, sinon tu annules carrément l'événement. Alors là j'actualise, à ce moment-là, je vais cliquer à la supprimer, un message. Êtes-vous sûr de vouloir supprimer la filière? Si j'annule, ouais, il y a aucun changement, il y aura aucun changement. On attend pas ben c'est OK. Là on va aller vers supprimer. Là on a dit le code de la suppression qui va permettre de supprimer. C'est très simple. Sauf qu'il faut activer donc le mouchkifité qu'on voit là quand l'application client désactive les scripts JavaScript. Là c'est un autre problème. Bien, je pense design WADA. C'est une application d'un au niveau du design WADA. Je vais regarder les autres. Bah, une demi-heure. On va quand dire des vidéos d'une heure. Maintenant, on a 23 minutes. On va essayer le même. Je vais faire le code de la recherche. هو اللي فيه شويه عاد من بعد ندوزو الى كان باقي لنا الوقت ندوزو لاجو دي نوفيل فيليير لا موديفيكاسيون لا سوبريسيون دي فيليير. alors pour la recherche d'une filière par nom, alors on a et par niveau on va donc ajouter des requêtes select en fait, et on a déjà une requête select mais sauf que la requête select اللي درنا هنا الفوق la requête select اللي درنا هنا الفوق c'est une requête اللي كتافيشي ليا ولا كتغوتورني toutes les filières sans aucun critère. Alors ce qu'on va faire, on doit appliquer les critères. Alors pour donc appliquer les critères, on a la zone de recherche, le panneau de recherche, on a un paramètre nom filière ou on a un paramètre niveau. On va les ramener dans la recherche. L'envoi par get. Le bouton submit qui valide les données par la méthode get. Alors pour récupérer la valeur d'un paramètre envoyé par get en PHP, ce qu'on fait, tandiro la chose suivante, qu'on déclare une variable, on se met en mettant nom f, qu'on dit égal. Alors pour récupérer un paramètre envoyé par la méthode get, c'est qu'on se met la variable globale, une variable globale en PHP, qui est une adat les variables globales, mais nous la variable qui se met get, mais faut faire attention, get en majuscule. Dollar tiré donc l'underscore, il y a un tiré d'L8, qui m'a refait. Get, c'est un tableau associatif. Alors, on a un tableau associatif pour récupérer une donnée. Un tableau associatif, qu'on se met l'intitulé de la colonne, ou le numéro de la colonne. Et là, on a un c'est un tableau associatif qui est fait les paramètres. Ou alors, le paramètre d'Yanna, ou le ou le ou le ça dépend à la succession.
ديال لي زيليمون في الفورمولير، على حسب لا سكسيسيون هنا في لي زيليمون ديالنا في الفورمولير. دونك الترتيب ديالهم هو اللي كيخلي ان لي زيليمون لي بارامتر اللي كيمشيو بجيت كي اون جينيرال سون دي بارامتر كيمشيو في اليوغيل. وي ملي كنكليكو على لو بوطون، ملي كنكليكو على البوطون، ملي كنكليكو على البوطون اونغوجيستري اولا كنبركو على اونتري تو سامبلوم هنا، ملي كنديرو اون ريشيرشي باردون هنا، لاحظوا النيفو ديال اليوغيل اش كيمشي، كيمشي لو نو هو الاول بويسك هو الاول في الفورمولير، الترتيب اللي كيحكم في الفورمولير هو الاول، عاد كيتبعوا النيفو ايغال او ما او نيفو ديال اليوغيل شتو نو فيليير ايغال نيفو فيليير ايغال بور لي ريكوبيري في لاباج الاخرى باش نريكوبيري لو نو دو لا فيليير لان هنا ما سيزيت والو دونك لي فيد ما تنسوبوز هنا سيزيت تي اس الوغ ملي غادي نغوشيرشي نو اف ايغال تي اس نيفو ايغال تو لي نيفو الوغ لي فو دابور فو في دونك فو موديفي سا ما خصناش نبداو نصيفطو تو لي نيفو هكا بالطريقه هادي خصنا نصيفطو تو لي نيفو نصيفطو مثلا اون فالور A de zel all. Il a que il a choisi calif. Celui qui صيفط مثلا كيلو. Il a choisi par exemple technicien صيفط T. T par il a choisi technicien spécialisé صيفط par exemple TS. Il a choisi مثلا licence صيفط مثلا L فين هو ماستر. ها خاصنا ماستر. الا صيفط ماستر صيفط مثلا M ها خاصنا ماستر هنا. كان هو ماستر نورمالمون نورمالمون كما فوالا ماستر ماستر داكوغ بيان الوغ قبل او قبل ما نمشي هنا الكود هنا خصنا ندور نديرو بيست موتيفاسيون نيفو ديال لا ليست الوغ لاحظوا هنايا او نيفو ديال لا ليست ملي كنكليكي على ريشيرشي كيمشي داكشي اللي اختاريت تو لي نيفو ها هو تو لي نيفو الوغ انا ما بغيش نصيفط تو لي نيفو بغيت دي فالور بيان سبيسيفي الوغ بور سبيسيفي لي فالور envoyé par le formulaire باش تحددوا un formulaire donné un élément select باش تحددوا شنو هي لا فالور اللي بغيتوها تمشي اون فوا تكليكيو على سابميت شنو هي لا فالور اللي غتمشي فيغ لا باج اللي حنا سميناها مثلا اللي كتكون في لاكسيون دونك ملي غنكليك على سابميت لو نو او نيفو تيمشيو فيغ لا باج في ليغ اللي هي هادي مي سي كي تو سير كوتي سيرفور تيمشيو لا باج في ليغ او نيفو ديال السيرفور لو سيرفور تيعاود يجينيري لا في ليغ تيعاود يجينيري لا باج في ليغ كيصيفط لينا لوغيل باردون في لا ريبونس اتش تي تي بي هنا pour spécifier les valeurs envoyées par le formulaire هنا تنزيدو واحد لا واحد لو واحد واحد لاتريبي فاليو لاتريبي فاليو هنا اش كي اكشن الدور ديالو هو كيحدد ليا لا فالور كي سخا اونفوي الو مثلا بغيت نقول ليه ملي اخترت لي نيفو لا فالور اللي غتمشي هي اول دو ا دو زيل ملي نختار كاليفيكاسيون لا فالور هي كولون ملي نختار دونك جو في كوبي سا كوبي كولي كوبي كولي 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 Alors, ملي نختار كاليفيكاسيون لا فالور اللي غتمشي هي كولون ملي نختار تكنيسيان لا فالور هي تي ملي بور تي اس لا فالور سي تي اس بور ليسونس لا فالور سي ال اي بور لو ماستر لا فالور سي ام هادي هما لي فالور اللي غادي يمشيو اون فوا كليكي سور لو بوطون فاليدي با سوف غاردي غادي نرجعو هنا ملي غنكليكي دابا انا اختاريت تو لي نيفو شيرشي لاحظوا جاكتيليز لا الى اكتيفيزي با ديفو هنا اول شتو نيفو ايغال اول الى اختاريت كاليفيكاسيون كاليف نادي تاس مي فين هي تاس عطات لي واحد الباليز انا جاكتواليز تكنيك سبيسياليزي فوالا ليسونس فوالا ال ماستر سي ام فوالا لو نو داكشي لي سيزينا بيان سور مثلا سيزيس باغ اكزومبل ار اي سا فيدير بغيت لي فيليغ اللي فيهم في لو نو ديالهم ار اي ماشي اللي كيبداو ب ار اي اللي فيهم كيلكو بار دو لو نو كونتيان ار اي هايا نو ايغال ار اي نيفو ايغال اول بغيت باغ اكزومبل ان نو ايغال ار اي لاحظوا لي فالور كيمشيو اون فا اون فا اون فا اون فا ريغلي سا بلو تار الوغ هنا كنت سيزيت انا لاحظوا مشات لا فالور اختاريت ار اي و نيفو تي اس دونك بغيت الفيليغ اللي لو نو ديالهم فيهم like ri يعني فيه لو نون ديالو مكتوبه فيه كيلكو بار ri في الاول الوسط كيلكو بار المهم فيه ri والنيفو ديالهم تي اس هما اللي بغيتهم يتافيشيو هنا دونك جو دو ريكوبيري هاد لو بارامتر وهاد لو بارامتر عندي او نيفو ديال لاباج يعني هنا في السومي ديال لاباج جو لي ريكوبيري بور لي ريكوبيري هكا كنديرو كنديكلاري اون فاريابل نسميها مثلا نو اف وكنقول ليه دونك جيت يعني البارامتر راه جاب بار لا ميثود جيت الوغ هنا البارامتر سميتو il faut respecter la case فونكسيونيل faut respecter la case لو بارامتر سميتو نو اف دو بي اتش بي ريسبكتي لا كاس سافيدير الماجيسكول مينيسكول هنا في بي اتش بي ما معاهمش اللعب خاصك تكتبو كيما هو مكتوب
Un autre paramètre, je vais le déclarer, une variable, pardon. Une variable en déclarer un, c'est un niveau. Je vais récupérer le paramètre les URL, c'est mis à dire un niveau. J'ai récupéré nof, j'ai récupéré niveau. Sauf qu'il y a un problème au niveau d'IL, il y a un problème, et là, tu vois, ça marche. Sauf que parfois, ممكن نجيو حنا لان تلاحظوا بان اليو ار ال بامكاني مثلا دابا هنايا باغ اكزومبل نو اف ما سيزيت والو بامكاني انا هنا نجي باغ اكزومبل نحيدو مثلا نقدر نجي او لا مثلا اختاريت باغ اكزومبل ار اي بون نو اف ايغال ار اي نقدر نجي مثلا انا هنا ونحيدو Alors, ملي غنفاليدي بونتري اش قلت ليه قلت ليه خود او نيفو ديال الكود بي اتش بي خود لا فالور دان بارامتر اللي كاين في لو ريل سميتو نو اف الوغ سي اكزيست با الوغ نا سا بو جيري سا بو سا بو كري ان بروبليم او نيفو ديال اش او نيفو ديال لا سويت دو كود سا فو دير اون ريكوبير اون فالور نول تن ريكوبير واحد لا فالور نول او نيفو ديال الطابلو تن ريكوبير اون فالور الوغ نا بور ايفيتي هاد لو جور ديكسيبسيون اللي ممكن تخلق لينا مشكل في الكود ديالنا الي ريكوموندي يستحسن دائما قبل ما تقول لي اعطيني لا فالور ديال لو بارامتر نو اف اللي كاين في جيت تاكد بعدا واش كاين يعني واش لا روكيت ديالنا صيفطات لينا ان بارامتر بسميت نو اف هذا هو هذا هو الوغ باش نتاكدوا من هذا غادي نقولوا لي غادي نستعملوا اش ندير انا هنا غادي نستعملوا لو تيست ان تيست افير تيست بيف اون بو نقدروا نكتبوا بالطريقه هذه اف اش if is set is set quoi is set هذا شنو is set هذا يعني اش الى كان هذا is set يعني set normalement sur l'ensemble يعني بحال تقول ليه الى كان في لونسومبل يعني في الطابلو اللي سميتو دولار جيت الى فيه واحد البارامتر نو اف اعطيه ليا هي هادي الا كان عندي الا كان البارامتر ان بارامتر سميتو نو اف راه لي هنا بان سينو لا بور نو با طومبي دون لو بياج ديال لي فالور نول جو في دونك انيسياليزي انا دونك نقول ليه الا ما كانش خود اش خود لو نول خود اون شين فيد ماشي نول خود اون شين فيد كوم نو دو لا فيليير هذا سيو تيست اف هذا لو تيست هذا كاين سي فاسون دو ليكري كاين اون فاسون بور اكريغ هاد لا ليني هادي كاينه طريقه اخرى ما يسمى بان تيست اونير ان تيست يعني في سطر واحد كنديرو ان سول تيست اش كنديرو كنقول ليه دونك كنكتبو هنا دونك سي اون فاسون دو دير سا يعني عيب ما تستعملو اف ممكن تستعملو لو تيست اونير ديال بي اتش بي اش كنديرو غنقول ليه دونك غنكتبوهم بجوج من بعد غندير لكم الاولى اون كومونتير ديك الساعه نتوما تختاروا اللي بغيتو لا فاريابل نو اف غنقول ليه ايتيغال اكوا ايتيغال نو ايتيغال اكوا نورمالمون ايتيغال هادي امتى الا كانت هادي فغي حنا تندير ان تيست اي سيت الا كانت هادي فغي لان هادي كتغوتورني اما ثرو فولس بحال كتقول ليه الا كانت هاد الا كان هاد التيست هذا فغي صافي دير الا كان لو ريزولت ديالي ثرو الو اعطيني تندير هنا بوان دانتيغاسيون اعطيني هاد لا فالور هادي سينو هو دو بوان سينو اعطيني كوا اعطيني اون شين فيد تسمى هذا لو تيست اونير يعني تيست بون تيست تنتيستيو في دقه واحده لو وي لو نو دونك تقول لي هنا الا كان هذا لو تيست هذا الا كانت هاد لا فالور ديال هادي باسكو هاد سيت كتغوتورني ثرو فولز يعني فغي وفو الا كان لو ريزولت ديال لا ميثود هادي ثرو اعطيني هاد لا فالور هادي سي نو اعطيني هادي دونك ديريكتو تنقول ليه ايكال هاديك ستار و بو يوتيليزي هاد الكتابه هادي ولا هاد الكتابه هادي بجوجهم صحاح بجوجهم صح دونك انا جو بريفير هاد الكتابه هادي صراحه تجي شويه هذا المهم ممكن نتوما تكتبوا كي بغيتوا انا غادي ندير هادي قبل منها ونديرها اون كومونتير كوم سا تحتفظوا عليها باش تفهموا شنو هي هادي دونك هادي ها هي غادي نديرها اون كومونتير هاد الكتابه هادي من هنا حتى لهنا اون كومونتير دكوغ دونك راه هي هادي ابخي بالنسبه للنيفو لا ميم شوز بالنسبه للنيفو غندير لا ميم شوز جو في كوبي هادي لاحظوا تكتب في سطر واحد كتجي ساهله في القراءه ديالها لا اكسترا الوغ بور نيفو غندير لا ميم شوز دونك جو في ديكلاري اون فاريابل نيفو وغادي نقول ليه نيفو ايغال اي سيت نيفو يعني الا كان عندي نيفو في لوغيل راني ليها فالور ديالو
Ben sinon, la même chose. Ma radish nous dit all, ma radish nous dit le vide, radish nous dit عطيني tout. يعني ça veut dire quoi? Ça veut dire il a ma طلبش لا تنش منك un niveau bien déterminé, عطيني tous les niveaux, tout simplement. هنا اش عطيني les filières بحال هنا ملي كنديروا le vide في le nom بمعنى عطيني les filières بلا ما تاخذ بعين الاعتبار le nom. هنا عطيني tous les niveaux, les filières de tous les niveaux. Là, elle est de valeur. Alors maintenant, il faut changer la requête d'Yana. Alors normalement, je cherche une qui te la requête. Donc la requête est là, là. Normalement, je cherche une qui te la requête. Non. C'est-à-dire, c'est une des les variables là, de la requête. Alors la requête va tirer. Alors la requête d'Yana, elle a deux critères. Elle a le nom, c'est select étoile front filière. Donc c'est-à-dire là, where. Alors donc where, quoi? Where non. Non filière, je crois, avec non filière. Non filière. Maintenant, je vais vous dire égal, mais like. Like quoi? C'est-à-dire entre, on est en SQL, ça c'est l'SQL. Hein. Entre les apostrophes, le pourcentage, aucun de chelona, like quoi? Like non. Ça veut dire, atteignez les filières, les le nom d'Yalom, halaka. M'ktub halaka, yani fait hachi quelque part. Donc, point d'exclamation au début, point d'exclamation à la fin, ça veut dire il contient, il abrite le goulonner. Donc, le nom contient le nom, les cisines. Point d'interrogation, il y a le BDF, il y a l'os quelque part. Alors, là, mais le niveau, on a même que je ne le fais, le niveau, mais que je ne le fais, on a like, je suis Mike, like. Mais que je ne le fais, on a like le niveau, on a le égal. Alors, on a eu le mouchki. Hence, all, mais on a au niveau de la base de données, je suis en train le niveau all. Les neuf la base de données, on a des branches avec au niveau de la base de données, on a des branches avec niveau test, T, yani technicien, yani mais qu'est-ce que je suis niveau de la all. On a erreur, je pense bien, ça veut dire atteindre tous les niveaux. Mais qu'est-ce qu'on dit là, on a au niveau de la base de données. Regardez, nous voulons il a quand la variable de niveau, la variable niveau, fait all, ça veut dire quoi? Ça veut dire atteindre les filières كلهم. بلا ما تاخذ بعين الاعتبار بلا ما تاخذ بعين الاعتبار لو نيفو مي الا كان عندي النيفو هذا في حاله ما الا كان النيفو هنا غنديروا اش غنديروا غنديروا ام تي تيست غادي نقول له اف كوا اف نيفو اف نيفو ايغال ايغال اول يعني بغينا لي فيليير دو تو لي نيفو غادي نفتحوا واحد لا كولاب نفتحوا لها قلنا جو بونس نحتاجها من بعد دونك سي با غراف نفتحها دابا يعني اش هنا الى كان مطلوب منا لي فيليير دو تو لي نيفو هلا روكيت دونك ما ناخذوش بعين الاعتبار لو نيفو كاريمون اعطيني لي فيليير دو لو نو اي كون اي سينو سا فو دير كوا سينو سا فو دير الى كان مطلوب منا ان نيفو بيان ديتيرميني بمعنى الى بغينا دي فيليير من واحد لو نيفو معين الوغ هنا لا روكيت غادي ناخذو لا روكيت هنا غادي نزيدو لها النيفو La boutique c'est là. Where non filière, filière, non filière. Tout le bal les erreurs d'orthographe. Filière, filière, filière. Where non filière like. Where non filière like. On a des idées un critère. On est genre instant de dire end. Il y en a la boutique c'est notre balle à tel niveau. Donc on voulait end niveau. Mais machine like on a un niveau égal exactement. Les négatifs like ça veut dire là. ملي غادي نختاروا التكنيسيان اللي النيفو ديالو تي غادي يعطينا كاع لي نيفو اللي فيهم تي بما فيهم تكنيسيان تكنيسيان سبيسياليزي اكسيتيرا دونك هنا اذا درنا مثلا باغ اكزومبل ال هي ليسونس غادي دونك يعطينا كاع لي نيفو اللي فيهم ال دونك سا تقدر تخلق ان كونفيزيون مع دوطخ نيفو الا كان شي نيفو فيه ال كاليفيكاسيون اللي فيه دونك نو فيه كولو الوغ هنا قلنا لي حنا اند نيفو ايغال دونك نحيدو علينا دونك باش نحيدو اللبس غادي يقول ليه وير نور لايك اند نيفو ايغال كوا اند نيفو ايغال اكزاكتومون بويسك سي ان تكست هو اكزاكتومون هذا نيفو جو سوف كارد جو شيرش لي فيليير لي لو نون ديالهم لايك كذا او لا لي نون ديالهم لايك كذا اي لو نيفو ديالهم ايغال كذا ا كونديسيونال لو نيفو اللي كيحكم جو سوف كارد جو تيست لابليكاسيون ديالي سي توجور لابليكاسيون الوغ لا تو لي نيفو الا درنا باغ اكزومبل تكنيسيان شيرشي فوالا اونيكمون لي تكنيسيان
هنا لو نيفو لو نون اي فيد دونك نابورت لو نون. الا درت ليه باغ اكزومبل هنايا جي لي فيليير لي نيفو ديالهم تكنيسيان، بغيت لي فيليير لي لو نون ديالهم فيهم ان كاركتير جي ولا كاين نيفو تكنيسيان، خصني يعطيني نورمالمون غير هادي تي جي. فوالا دونك لاحظوا هنا لي فالور كيمشيو، يعني الا عاودت دابا غوشيرش غادي يعطيني كلشي. الوغ ان برانسيب خص مثلا سوبوزون درت هنايا، درت باغ اكزومبل هنايا تي باغ اكزومبل تي سي، هنايا خاص نورمالمون يبقى عاقل انا بانه خاص يبقى عاقل على تي سي هنايا. لاحظوا كتمشي لا فالور هادي وكيمشي لي نيفو. حتى الا درنا باغ اكزومبل تكنيسيان سبيسياليزي او درت باغ اكزومبل جي، هنا ندير غوشيرش كيعطيني لا فيليير اللي فيها جي و تي اس، ولكن كيمشيو ليا هادو. الوغ باش يبقاو ليا هادو هنا يلفو ليا، لان اش كيوقع علاش كيفشيو هادو بعدا باش الناس اللي ما عارفينش اش كيمشيو هادو. كيمشيو هادو لانه اشاك فوا تنكليكي على غوشيرشي اش كيوقع نورمالمون، راه لاباج كتعاود كلها او نيفو ديال السيرفر. ملي كنكليكي على غوشيرشي جون فوا كنصيفط او نيفو ديال لو غال، كنصيفط كوا كنصيفط لو نو ولا او نيفو لمن للسيرفور، كنقول ليه غو جينيري ليا لاباج فيليير مي سيت فوا سي اون برون اون كونسيديراسيون لو نو دو لا فيليير ايغال اي لو نيفو ايغال. لو سيرفور اش كيوقع او نيفو ديال السيرفور دابليكاسيون يل غوشارج لاباج فيليير، يعني يل غي اكزيكوت لاباج فيليير كلها ا زيرو او نيفو ديال لاباز دوني او نيفو ديال السيرفور ويب، يل غوجينيغ لو كود اش تي ام ال اديكوا لو ريزولتا اللي توصل ليه من بعد لا جينيراسيون ديال لاباج. كي لو كود اش تي ام ال كل اللي توصل به كيعاود يصيفط ليا فيا اون ريبونس اش تي تي بي، و لو كليون اللي هو النافيغاتور كي افيشي لو ريزولتا اللي جاي. يعني هاد لاباج اللي كتبان لكم دابا هنا راه ماشي اللي كانت قبل، يعني الا يكرازي لاباج اللي كانت قبل. يعني دابا هنا ملي كنكتب باغ اكزومبل هنايا مثلا سوبوزون ار اي و تنختار مثلا نديرو باغ اكزومبل باغ اكزومبل سي با نديرو مثلا تي اللي فيليير اللي فيهم تي باغ اكزومبل، و كنختار هنايا مثلا ولا نديرو باغ اكزومبل ار اي و كنختار هنا تكنيسيان سبيسياليزي. الوغ ملي غنكليك على ريشيرشي جون فوا اون روكيت au serveur web contenant le nom filière égal RI et le niveau TS. Le serveur va régénérer toute la page filière sur sa mémoire, la mémoire d'IALO, qui régénère la page en prenant en considération RI. Il génère une requête select, kada, regarde le code de la page, le résultat, les tons libres, regarde de la mémoire d'IALO, format HTML, ou KSFT lié avec le résultat en format HTML. Le même KSFT, le navigateur d'IALI, qui est aussi le navigateur qui est aussi le résultat HTML, yani une nouvelle page filière. À nouveau, je dis là, le navigateur t'a écrasé, a dit qu'il y a tout ça, le résultat, je dis. Bien, là, je vais carrément de la page, je vais vous donner comme ça, je vais faire RNA, ou faire technique spécialisée, ou faire chicoule, ou faire RMC, ou faire une autre page. Mais, à tel mois, je vais faire en vitesse, la rapidité des microprocesseurs, mais qui est belle, je vais faire la page, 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 c'est une autre page filière, les jets. Donc, c'est une nouvelle page qui est la page qui est générée au niveau du serveur. Je ne sais pas si elle est faite ou si elle est faite. Elle est générée la page, mais par défaut, elle est générée ou elle est faite le code. Mais elle est générée, je vais faire le code. Elle est une zone de texte et une input semia de la kada, je vais faire le code. La liste kada kada, je vais sélectionner ta page. Et je vais sélectionner par défaut, je vais sélectionner l'oula, le niveau. اللي جات في الاول هي اللي كتسليكسيون بار دي نوفو، ماشي حنا قلنا ليه سيليكسيونا، هي الحين هي جات هي الاولى هنا. الوغ باش الا بغينا نحتفظوا بلي فالور اونفويي بار ان فورمولير فير لو سيرفور، الا بغيتو تحتفظوا بلي فالور يل سوفي دو لو ريافيشي. يعني غادي نجي هنا في لا زون دو تيكست غادي نستعملوا فاليو، غادي نقول ليه بحال تنقول دابا السيرفور ملي غتقاد هاد لاباج ملي غتحط هاد لا زون دو تيكست اللي سميتها نون فيليير، حط ليا في لا فالور ديالها اش لو نون دو لا فيليير. غتقولوا لي بانه في الاول ما عندناش، غيكون فيد دونك غتكون لا زون فيد. مي من بعد ملي انا غنكليكي على غوشيرش بو لا بروميير فوا غنصيفط ليه لو نو دو لا فيليير. ملي غيعاود يجينيري لا باج من بعد ما انا طلبت منه يسيليكسيوني ليا دي فيليير وصيفط ليه لو نو، ملي غيعاود يجينيري لا باج اون دوزيام فوا غيكون عنده ديك الساعه ان نو دو فيليير اللي انا صيفط ليه في لا روكيت، غيحطو ليا في لا ريبونس ديالو غيحطو ليا انا. دونك باش يحطو هنا سيت اون فالور سيت اون فاريابل بي اش بي، هادي سيتي فاريبل بي اش بي. باش نحط لا فالور ديالها هنا خاصني هنا نحل البي اش بي، خاصني هنا نحل البي اش بي فين هادي جا ليك بوان انتروغاسيون. ما دابا تنتحول من الكلافي كيختي الكلافي هذا كيتلفوني بي اش بي فوالا. هنا غادي نقول ليه ايكو اش ايكو هذيك لا فاريابل اللي سميتها نون اف، افيشي ليا لا فالور ديال هذيك لا فاريابل اللي صيفط ليك. هكا تنتعامل مع السيرفر بهذه الطريقه هذه فوالا. هادو
هي بقات. الوغ ملي غادي نمحي مثلا دو لي نيفو غادي ندير بغيت لي فيليغ اللي فيهم تي اس في السميه ديالهم باردون بغيت لي فيليغ اللي فيهم تي اس وندير اونتري هاي تي اس دي تي اس وبقات تي اس كيبان بحال راه نورمالمون تمحات راه لا اون باج باج اخرى جديده تقادات وتحطات في لا فالور ديال لو نو اللي صيفط ملي ما كنصيفطش لو نو ملي كنكليك دابا ما مصيفطش لو نو دونك ملي غنكليك على غوشيرشي لو نو لي فليوريل غيكون تيقال تيقال اون شين فيد بس نورمال غتجينا هنا اون شين فيد داكشي اللي كتبتو ليه هنايا السيرفر كيعاود يرجعو سي تو سامبلومون سا تيبقى لينا هنا او نيفو ديال سيليكت انا ستون سيليكسيون سي با اون زون دو تكست اش غنقول ليه الفو سيليكسيوني مثلا انا الا طلبت ليه بغيت لي فيليير لي نيفو ديالهم تي اس لاحظوا هنا يلغو جينير تيعطي لي لو بروميي انا غنقول ليه هنا خصك تبقى مسيليكسيوني ليا تي اس اي سيليكسيون هنا تنهضروا على اون سيليكسيون انه با اون فالور اللي غنافيكتيها هنا لا فالور ديالو هي هادي مي اش غنديروا لهنا باش نقولوا ليه سيليكسيوني ليا هذا ولا هذا ولا هذا ولا هذا ولا هذا انا مصيفط ليه النيفو فاش كليكت على غوش انا مصيفط ليه النيفو دونك فاش يعاود يغوجينيغي لاباج غنقول ليه شوف ليا النيفو اللي انا صيفط لك قبل فيا هاد لا فاريابل هادي ها هي لا فاريابل نيفو فيها اون فالور صيفطها انا سوا اول سوا تي سوا تي اس سوا اكسيتيرا غنقول ليه شوف هذيك لا فالور اللي في لا فالور ديال النيفو الا كانت نيفو ايغال لا اول سيليكسيوني ليا هادي الوغ كتعرفوا بانه اون اش تي ام ال باش نسيليكسيوني ان اليمون بار ديفو مثلا دابا تعرفوا بان بار ديفو الاولى ليك هو اللي كيتسيليكسيون بار ديفو مي انا مثلا بغيت الا بغينا نسيليكسيون هاد ليمون هذا اش كنضيف اش كنجيو كنجيو هنا كنكتبوا كنجيو هنا كنكتبوا سيليكتد سيليكتد كنجيو هنا كنكتبوا سيليكتد فقط جونجيستر جاكتواليز لاحظوا شاك فوا تنفاليدي كتبقى تكنيسيان واخا ندير توني نيفو ملي غنكليكي على غوشيرشي كيمشي وكيرجع تكنيسيان شتو كيرجع تكنيسيان شاك فوا كيرجع تكنيسيان دونك تيسيليكسيون تكنيسيان باغ ديفو انا ما بغيتش تكنيسيان باغ ديفو لي تسيليكسيون انا بغيت ولا لا الوقت داس بغيتش تكنيسيان باغ ديفو لي تسيليكسيون غادي ندير هادي فقط ونحبس سيو انجستخمون اخر الوغ بغيت انا شكون اللي تسيليكسيون بغيت هذاك اللي لا فالور ديال لا فاليو ديالو ايغال يعني اللي في لا فاليو ديالو ايغال اكو ايغال نيفو الوغ اش غادي نديرو هنا اون فاجوتي ان كود بي اش بي غادي ندخلو هنا دي بي اش بي دونك بي اش بي اش غنقولو ليه هنا الفو تيستي هنا الفو تيستي هنا الفو تيستي الفو تيستي كوا نقول ليه دونك اف نيفو لا فاريابل نيفو اللي انا صفت ايغال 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 ولا ايغال 3 فوا نورمالمون 3 فوا سي بوكو ميو في البي اتش بي ايغال ايغال كوا ايغال ايغال اول هكا الا كان النيفو اللي لا فاريابل نيفو مكتوبه فيها اول يعني 2 اش غيدير غنقول ليه هنا ايكو اش ايكو سيليكتد فقط الا كان لا فاريابل نيفو فيها اول كتب سيليكتد فين كتبوه هنا مورا هاد يعني مورا هاد بحال كيما درت انا بحال قلت ليه هنا فهاد البلاصه هادي فهاد البلاصه هادي هذا سيدي كود بي اتش بي خاصني واحد لا باليز ديال انا دخلت الاوبسيون خاصني نسد فين هي اوبسيون هاي حيت هادي ديال الاوبسيون هادي خاصها تسد هاي دونك لان هادي ديال كال بي اتش بي هادي سي دو بي اتش بي انا غادي نحيدو بكوبي فوالا فهاد البلاصه هادي فهاد البلاصه هادي غنقول ليه الا كان لا فاريابل نيفو ايتيغال لاول كتب ليا هنا سيليكتد كتب هنا سيليكتد يعني ايكو سيليكتد بي اتش بي هايا الا كان نيفو ايغال اول ايكو كتب سيليكتد هنا ايدم هنا لا مي شوز هنا هنا لا مي شوز هنا لا مي شوز هنا la même chose d'accord à capot عفوا بان هاد لي زيسباس ما تيزيدو ما تنقصو في الاشتيمال غير فقط باش غير الكود يكون هو شويه ساهل علينا نتحكمو فيه الوغ هنا ماشي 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 اول مي هنا سي كيلون هنا سي كوا سي تي
هنا سي تاس، هنا سي ال، هنا سي ام. على الكود ديال بي اتش بي اللي غيجري لنا هاد الشغل هذا. هنا اش غادي يوقع؟ دونك هنا جاكتواليز اوكي في لاني سيكونت هي بروبليم، هنا لاني سيكونت هادي نيت اش كاين هنا بي اتش بي اف نيفو. سديت القوس، خصني نسد القوس هنا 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 هذا القوس. لا دونك دخلت هادي في التيست، التيست ديال القوس ديال اف هكا صافي. جونغوجيستر جاكتواليز. لا الو لاحظوا هنا ملي غادي نطلبوا تاس تبقى تاس، ملي غنطلبوا تولي نيفو كتبقى تولي نيفو. ملي غنقول لي عطيني لي فلو نون ديالهم جي دون تولي نيفو كيعطيني تاس و تيكسيتيرا. ملي غنقول لي عطيني لي فيهم باغ اكزومبل سي في تولي نيفو غادي يقول لي كاينه وحده. ملي غنقول لي عطيني باغ اكزومبل لي فيهم سي با عطيني ديال تكنيس ديال ليسونس ما كاينينش ديال ليسونس. لاحظوا اشاك فوا خصني كليك على شيرشي ديال الماستر، خصني كليك على ريشيرش، خصني نعالج هذا المشكل هذا. دونك خصني اشاك فوا نكليك على ريشيرش نورمالمون في لا ليست خص كندير لا سيليكسيون يتيكلونش لو كود. الوغ هنا خصني نكليك على ريشيرش. باغ كونتخ في لا زون دو زون دو ليست سي بون، لان ملي كنديرو تي اس يكفي انك دير اونتري تي تواليد الفورمولير تي اس. بقى قربنا نسالي ولا غوشيرش غادي نساليها. دونك غادي تسمحوا معايا واحد جوج دقائق دونك باش نكملوا كريم ولا غوشيرش. باقي بينا نضيفوا هنايا انا ملي كليك على ملي سيليكسيوني واحد النيفو يديكلونش ليفينمون. شنو هو ليفينمون اللي كيديكلونش نورمالمون ملي كنكليك على غوشيرشي ولا ملي كندير اونتري او نيفو ديال هاد الفورمولير؟ شنو هو ليفينمون كيديكلونش؟ سي ليفينمون سابميت، سي ليفينمون اونفويي. الوغ اش غنقول له؟ غنقول له ملي سيليكسيوني ملي نبدل يعني عندي تولي نيفو، ملي نغيرها ملي نختار حاجه اخرى كيتسمى لي نيفو هاد لي ليمون وان تشينج يعني او شونجمون. ملي نشونجي لا فالور ديال هاد لا ليست ديكلونشي ليفينمون سابميت ديال لو فورمولير. عقلوا معايا مزيان، غنقول ليه ملي نشونجي لي ليمون، ملي نشونجي لي ليمون سيليكسيوني في لا ليست، غادي نشونجي دابا لي ليمون سيليكسيوني في لا ليست، غادي نقول ليه ديكلونشي ليفينمون سابميت ديال هاد الفورمولير. سي غادي نكتبوا هاد الجمله هكا، فين غنكتبوها؟ في ليليمون سيليكت هنا ندخلوها من ليليمون سيليكت. اون جافا سكريبت ملي تنديرو نديرو ان ايفينمون كنديرو هنا ليفينمون سميتو اون تشينج اون او شونجمون. او شونجمون اش بغيتو يوقع؟ انا غنعطيه ان ايفينمون جافا سكريبت اللي هو اش اللي هو بغيت غنقول ليه اكزيكوتي ليفينمون سابميت ديال لو فورمولير اللي فيه هاد لو كونترول هذا. دونك غندير ذس ذس غوفليت هذا ليليمون اكتيف يعني هذا سيليكت بوان فورم يعني لو فورمولير اللي تيحتوي على هذا بوان سابميت. لان ليفينمون لي زيفينمون فون اون اتش تي ام ال كيكونوا مرتبطين بالفورمولير سابميت. ليفينمون سابميت هو هذا شتو تيب سابميت يعني سي لونفوي سابميت سابميت. مي هنا مي تنبغيو نقولوا لان هنا تهضروا على جيستيونير ديفينمون سافي دير سي ميثود سي ان جيستيونير ديفينمون سافي دير كوا؟ سافي دير لو كود اللي كيت اكزيكوتا في سابميت. اش كيت اكزيكوتا في سابميت هو لونفوا. شنو سابيت هو اونفوي هو اونفوي لو دونك تنقول ليه ملي نشونجي لي ليمون سيليكسيوني في لا ليست ديكلونشي لونفوا ديال لي زيليمون دو فورمولير تو سامبلومون. الوغ هنا جاكتواليز. الوغ ملي غادي نختار تكنيسيان لاحظوا لي تيمشي لاحظوا لونفوا راه مشى النيفو تي. ملي كنختار تكنيسيان سبيسياليزي لاحظوا كيمشي تي اس كيمشي تي اس كيمشي كلشي يعني تي الا درنا هنا باغ اكزومبل جي واختاريت مثلا هنايا تكنيسيان راني قلت ليه لا فيليير اللي فيها جي ونيفو تي. ملي كندير تي اس راني قلت ليه لا فيليير اللي فيها جي ونيفو تي اس فوالا بلا ما نكليك على غوشيرش. ولا هذا هو الكود ديال لا غوشيرش. سمحوا لي طولت عليكم شويه دونك غادي نحبسوا هاد لا فيديو هادي وغادي ندوزو لا بروشين فيديو. دونك كنت نورمالمون كنت بغيت نجمع كلشي هنا مي فيو انا درت لا بريزونطاسيون الاول اللي درت في الاول ضيعت لي واحد شويه ديال الوقت مي سي با غاف. الوغ في الفيديو في لا فيديو بروشين ان شاء الله اش غادي نشوفو؟ غادي نشوفو غنكملو اون فوا فوا اون فوا ايسي دو داشوفي هاد لافيليغ هاد لاباج فيليغ كلها. اون اجوتون دابور لي بوطون دو باجيناسيون هنا باش نافيغيو بين لي باج و انا ديك الساعات غادي نحددو لو نومبر دو باج لو نومبر دو فيليغ باغ باج وغادي نزيدو في او نيفو ديال لاباز دو دوني غادي نزيدو كيلكو فيليغ باش يولي عندنا بزاف باش يولي عندنا لاباج طويلة ونزيدو دو بوطون دو باجيناسيون. نافيشيو هنا لو نومبر دي فيليغ اللي عندنا و توتال هنا في هاد الباندا هادي في هاد لاباند بلو
et puis le code de la nouvelle filière, de la modification, de la suppression. Je vais vous montrer le code des filières où nous avons les stagiaires. Alors, on se voit, Inch'Allah, dans la vidéo prochaine. Salam alaikum.